أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولما تم من حمله صلى الله عليه وسلم شهران على أشهر الأقوال المرية توفي بالمدينة الشريفة أبوه عبد الله، وكان قد اجتاز بإخواله بني عد من الطائفة النجارية، ومكث فيهم شهرا سقيما يعادونه سقمه وشكواه. ولما تم من حمله صلى الله عليه وسلم على الراجع 9 أشهر قمرية، وعلى للزمان أن ينجلي عنه صدى، حضرت أمه ليلة آسية مريم في نسوة من الحزيرة القدسية، وأخذها المخاض فولدته النبي صلى الله عليه وسلم نورا يتلاله السنا. صلى الله على صلى الله عليه صلى الله صلى الله عليه. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. صلى الله على محمد صلى الله صلى الله على محمد صلى الله عليه. يا نبي سلام عليك، يا حبيب سلام صلوات الله. حضور معظم جناب مکرم رسول خدا افتخار مدینہ. یا نبی سلام، یا رسول سلام، یا حبیب سلام صلوات الله. طلع البدر علينا من ثنية الوداع، وجب الشكر علينا ما دعا لله داعي. يا نبي سلام، يا رسول
سلام يا حبيب سهلا صلوات الله ومدينار كملي ولا تبي تسلي ولا تمي رحمة عالم جنتا جن دنیا تمہیں رحمت عالم جانتا جن جہان یا رسول اللہ او یا حبیب اللہ কেমন জানি নবী গো মক্কা মদিনা কেমন জানি নবী গো নূরে খাজিনা কেমন জানি নবী গো আপনার রওয়াদা কেমন জানি নবী গো আপনার চেহারা ইয়া নবী সালাম ইয়া রাসূল সালাম ইয়া হাবিব সালাম ও সালাওয়াতুল্লাহ বালাগাল উলা বিকামালিহি كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا